وٺنداسين، اوهان کي آگاهه ڪنداسين. پيپلز پارٽي سنڌ هائوس تي حملي بعد جوابي وار ڪندي خيبرپختونخواهه ۾ تحريڪ انصاف جي حڪومت ڪيرائڻ جو اعلان ڪري ڇڏيو آهي. پيپلز پارٽي جي صوبائي صدر نجم الدين خان، صوبائي جنرل سيڪريٽري شجاع خان ۽ سيڪريٽري اطلاعات امجد آفريدي لواري هائوس دير ۾ پريس ڪانفرنس ڪئي. نجم الدين خان دعويٰ ڪندي چيو آهي ته 45 ايم پي ايس جي حمايت حاصل آهي، ڪي پي ڪي جي وڏي وزير خلاف بي اعتمادي رٿ جلد آندي ويندي. اڳواڻن چيو ته وزيراعظم خلاف بي اعتمادي رٿ بعد ڪي پي ڪي جي وڏي وزير خلاف بي اعتمادي رٿ جمع ڪرائي ويندي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا، پيپلز پارٽي سنڌ هائوس تي حملي بعد جوابي وار ڪندي خيبرپختونخواهه ۾ تحريڪ انصاف جي حڪومت ڪيرائڻ جو اعلان ڪري ڇڏيو آهي. پيپلز پارٽي جي صوبائي صدر نظام الدين، صوبائي جنرل سيڪريٽري شجاع خان ۽ سيڪريٽري اطلاعات امجد آفريدي پريس ڪانفرنس ڪندي چيو آهي ته نجم الدين خان دعويٰ ڪندي چيو آهي ته 45 ايم پي ايس جي حمايت حاصل آهي، ڪي پي ڪي جي وڏي وزير خلاف بي اعتمادي رٿ جلد آندي ويندي. اڳواڻن چيو ته وزيراعظم خلاف بي اعتمادي رٿ بعد ڪي پي ڪي جي وڏي وزير خلاف بي اعتمادي رٿ جمع ڪرائي ويندي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا، پيپلز پارٽي سنڌ هائوس تي حملي بعد جوابي وار ڪندي خيبرپختونخواهه ۾ تحريڪ انصاف جي حڪومت ڪيرائڻ جو اعلان ڪري ڇڏيو آهي. پيپلز پارٽي جي صوبائي صدر نجم الدين خان، صوبائي جنرل سيڪريٽري شجاع خان ۽ سيڪريٽري اطلاعات امجد آفريدي پريس ڪانفرنس ڪئي آهي. خبر اوهان سان شيئر ڪيون پيا، نجم الدين خان دعويٰ ڪندي چيو آهي ته 45 ايم پي ايس جي حمايت حاصل آهي، ڪي پي ڪي جي وڏي وزير خلاف اعتمادي رٿ جلدي آندي ويندي. اڳواڻ چيو ته وزيراعظم خلاف بي اعتمادي رٿ بعد ڪي پي ڪي جي وڏي وزير خلاف بي اعتمادي رٿ جمع ڪرائي ويندي. پيپلز پارٽي سنڌ هائوس تي حملي بعد جوابي وار ڪندي خيبرپختونخواهه ۾ تحريڪ انصاف جي حڪومت ڪيرائڻ جو اعلان ڪري ڇڏيو آهي. پيپلز پارٽي جي صوبائي صدر نظام الدين، صوبائي جنرل سيڪريٽري شجاع خان ۽ سيڪريٽري اطلاعات امجد آفريدي پريس ڪانفرنس ڪئي آهي. نجم الدين خان دعويٰ ڪندي چيو آهي ته 45 ايم پي ايس جي حمايت حاصل آهي، ڪي پي ڪي جي وڏي وزير خلاف بي اعتمادي رٿ جلدي آندي ويندي. اڳواڻن چيو ته وزيراعظم خلاف بي اعتمادي رٿ بعد ڪي پي ڪي جي وڏي وزير خلاف بي اعتمادي رٿ جمع ڪرائي ويندي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا، پيپلز پارٽي سنڌ هائوس تي حملي بعد جوابي وار ڪندي خيبرپختونخواهه ۾ تحريڪ انصاف جي حڪومت ڪيرائڻ جو اعلان ڪري ڇڏيو آهي. پيپلز پارٽي جي صوبائي صدر نظام الدين، صوبائي جنرل سيڪريٽري شجاع خان ۽ سيڪريٽري اطلاعات امجد آفريدي پريس ڪانفرنس ڪئي آهي. سندن چوڻ آهي ته نجم الدين خان دعويٰ ڪندي چيو آهي ته 45 ايم پي ايس جي حمايت حاصل آهي، ڪي پي ڪي جي وڏي وزير خلاف بي اعتمادي رٿ جلدي آندي ويندي. اڳواڻن چيو ته وزيراعظم خلاف بي اعتمادي رٿ بعد ڪي پي ڪي جي وڏي وزير خلاف بي اعتمادي رٿ جمع ڪرائي ويندي.